ዝኸበርኩም ሰማዕትን ተኸታተልትን ድሕ ኤርትራን ኣብዚ ዘለኹሞ ሰላምን ቅሳነትን ንምነ ኣብ ዝሓለፈ መደብና ብምክንያት ማእሰርቲ ኣርካናት ሃገራውያን ጅጋኑናን ብዓመፅ ዝተሰወሩ ጋዜጠኛታትናን ንዝኽሮም ዝምልከት መደባት ከም እነቕረበልኩም ምሕባርና ዝከር እዩ ሎም እምበኣር ናይ ክቡር ሓው ክፍሎም ገብረ ሚካኤል እማን ታሪክ ከነቕርበልኩም ኢና ምክተልኩም ንዕድም ዝኸበርኩም ሰማዕትን ተኸታተልትን ድሕ ኤርትራን ኣብዚ ዘለኹሞ ሰላምን ቅሳነትን ንምነ ኣብዝሓለፈ መደብና ብምክንያት ማእሰርቲ ኣርካናት ሃገራውያን ጅጋኑናን ብዓመፅ ዝተሰወሩ ጋዜጠኛታትናን ንዝኽሮም ዝምልከት መደባት ከም እነቕረበልኩም ምሕባርና ዝከር እዩ ሎም እምበኣር ናይ ክቡር ሓው ክፍሎም ገብረ ሚካኤል እማን ታሪክ ከነቕርበልኩም ኢና ምክተልኩም ንዕድም ሓው ክፍሎም ካብ ኣቶ ገብረ ሚካኤል እማንን ወይዘሮ ኣበራሽ ብርሃንን ብ21 ሓምሌ 1961 ኣብ ከተማ ደቀ ምሓረየ ተወልደ ኣቦኡ ሰራሕተኛ ኣገልግሎት ፖስታ ኮይኖም ብምክንያት ስርሖም ኣብ ዝተፈላለየ ከተማታትን ክፍለ ሃገራትን ኢትዮጵያ ይንቀሳቀሱ ስለ ዝነበሩ ክፍሎም መባእታ ትምህርቱ ኣብ ሰንዓፈየ ጀመረ ብድሕሪኡ ወለዱ ንኣዲስ ኣበባ ስለ ዝጋዓዙ ኣብ ቤት ትምህርቲ መድሃኒ ኣለም ክሳብ 11 ክፍሊ ተማሃረ ስርዓት ደርግ ስልጣን ድሕሪ መሓዙ ብፍላይ ኣብ ማእከል ኢትዮጵያ ብቀይሕ ሽብር ዝፍለጥ ቅትለትን ሃድንን መንእሰያት ይፍፀም ስለ ዝነበረ ክፍሎም ካብቲ ዕግርግር ንምህዳም ናብ ወሎ ከተማ ደሴ ብምኻድ ኣብ ክፍሊ መጓዓዝያ ስራሕ ተቆፅረ ብድሕሪኡ 11 ክፍሊ ከይተማሃረ ማትሪክ ክሳተፍ ትፈቅደሉ እሞ ክብ ዝበለ ውፅኢት ረኪቡ ኣብ ዩኒቨርስቲ ኣዲስ ኣበባ ፖለቲካል ሳይንስ ክምሃር ተመዝገበ እናሰርሐን እናተምሃረን ከዓ ትምህርቱ ዛዘመ ክፍሎም ፖለቲካል ሳይንስ ብምምሃር መረዳእትኡ ብዛዕባ ቃልሲ ህዝቢ ኤርትራ ይኹን ቃልሲ ካልኦት ውፅዓት ህዝብታት ዓለም ብዝያዳ ኣዕምቆ ነታ ስልጣን ስሙሓ እውን ኣሸሓት ኣሕዋቱ ንሓቱን ደቂ ኤርትራ ዝወደቑሉ ሃገሩ ወለንታዊ ኣገልግሎት ክህብ ከዓ ኣብ 1992 ናብ ኤርትራ መፅኡ ኣብ ዩኒቨርስቲ ኣስመራ ንክልተ ዓመት መሃረ ክፍሎም ቋንቋ እንግሊዝ ብፅሑፍን ዘረባን ኣመና ዝመልኽ ንዝተምሃሮ ዓውዲ ይኹን ካልእ ብፅዑቅ ንባብ ዝዋህለሉ ዓሚቕ ፍልጠት ስለ ዝነበሮ ንተምሃሩኡ ብሕሉፍ ትግሃት ከረድእ ፅዕር ኩሉ ከተት ዓይነት ሰብ ምንባሩ ኣብ ዩኒቨርስቲ ኣስመራ መሳርሕቱ ዝነበሩ ይምስክሩ ብዘይካዚ ካብቲ ንቡር ናይ ስራሕ ሰዓታት ወፃኢ ስራሕ ካልኦት ከቃንዕን ፅዕር ሰብ እዩ ነይሩ ክፍሎም ትሑት ሕያዋይ ለጋስ ስለ ዝኾነ ከዓ ብሰባት ኣዝዩ ፍትው ነበረ ብዛዕባ ሰባት ምዝራብ ዘይፈቱ ክፍሎም ምስ ኣባላ ስድርኡ እንተኾነ ስም ሰባት ዝጠቅስ ዘረባን ክሰምዕ መጀመርታ ሰብ ንነብሱ ይመርምርን ይፍለጥን ባህላ ይነበረ እንተኾነ ኣብ ስራሕ ብዝሪኦ ዝነበረ ምሕደራ ሕጉ ስለ ዘይነበረ ምዝቕርቦ ምዕርቱ ስለምንታይ እዩ ነብሲ ወከፍ ሰብ በቢ ዝኽእሎን ዝመስሎን ሃገሩ ከገልግል ናፅነት ዘይወሃቦ ዝብል ካብ ሰናይ ድልትን ባህግን ዝነቅር ርእቶ እምበር ኣንጻር መንግስቲ ዝቐንዐየ ተቃውሞ ይነበሮን ክፍሎም ሃገራዊ ኣገልግሎቱ ድሕሪ ምውድኡ ኣብ ካቶሊክ ረሊፍ ሰንተር ስራሕ ተቆፅረ ከም ወትሩ ከዓ ኣብ ስርሑ ኣዝዩ ጉዱስን ዕትውን ስለ ዝነበረ ኣብኡ እውን ብመሳርሕቱ ፍትው ነበረ ብድሕሪኡ ግን ኣብ ኤምባሲ ኣሜሪካ ናይ ስራሕ ዕድር ረኪቡ ተቆፅረ ካብቶም ብመሃያ መንግስቲ ኤርትራ ዝነባበሩ ዝሓሸ ኣታዊ ስለ ዝነበሩ ከዓ ምስ ፈተውቱ እናተኻፈለን እናተሓጋገዘን ይነብር ነበረ ክፍሎም ክልተ ግዜ ንኣሜሪካ በፂሑ እኳ እንተነበረ ኣብ ሃገሩ ከገልግልን ክነብርን ድላይ ስለ ዝነበሮ እንደገና ንኤርትራ ተመልሰ ብፍላይ ኣብቲ ካልኣይ እግሩ ኣብ 1999 እቶም ንዓመታት ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ወለዱ ብሰንኪ ደባዊ ኩናት ኢትዮ ኤርትራ ዝተፈጥረ ፖለቲካዊ ኩነታት ካብ ኢትዮጵያ ተሰጊጎም ንኤርትራ ስለ ዝኣተዉ ኣብ ኣሜሪካ ዝነበሩ ስራሕን ስልጠናን ኣመንጊኡ ስድርኡ ንኸጣይስ ሃንደበት ናብ ኤርትራ ተመልሰ ከምቲ ዝሓስቦ ከዓ ንወለዱን እንኮ ውላዱን ኣብ ደቀ ምሓረ ኣጠየሶም ውላዱ ከዓ ሃገራዊ ግዴትኡ ክፍፅም ኣብ ሳዋ ወታደራዊ ተዕሊም ወሲዱ ኣብ ሰራዊት ተመደበ ኣብ 2001 ሕቶ ዴሞክራስያዊ ለውጥን ፖለቲካዊ ፅገናን ብላዕለዎት መራሕቲ ሰውራን መንግስትን ኤርትራ ምስተላዕለን ኣብ ጋዜጣታት ብሕቲ መዛረቢ ዝኾነሉን
كفلومون مسرحتو عليا الأمينن بعسر تخلطة تكم تخلطش عن حدن ككاب بيتهم توسيدهم أبشار شاي مدبر بوليس تأصلو أبتو مدبر مساعتو خاء مخنيات مأسري أم كيتن غروم حقاوي كسي كيتا مسرط اللومن تداقونا شعو وكيل بي بي سي أبي إرتراز نبري غازيت أنيا أليكس لاست بعسر تحموش تتكم تخلطش عن حدن إرترا أب كفل قديات بوليتيكان كتبان إمباسي أمريكا السور حوزن بورو علن كفل من كمزة أسرات نعلم حبرة أليكس منقست إرترا نتقوم تي بمقصارو بمنقست أمريكا بستنقفو اللو معالتي أب اسم رابزر كب إمباسي السورحو نخل التسابات كمزة سعبة وسي خبره يخون مبر أم مخاري بريزيدنتي إسي هزن بري مانا قبر مسكال تشارلي أتي مأسرتي مسنقفيتها منقست أمريكا كمزي تحزن بوشت أو قدعي مخانون ملسحبه كفلوم أبشار شاي مدبر تأسيرو أبزن برو اللقوان نخلطي أمول الدون نتي كباها لقو بعرف تزمت أولا دون رخيبو ومنير حاروق حفتون مسبع البيتا كبا أستراليا مزيا بأكالك ترخبو كوان تفتنت نعاقن ناي سلطان بدبدا بيقن سلامتان مزحف قدسن لأخطلو انتخونا كفلوم درو مزحف قدس لزن برو زنافقك حاروق حفتي نسلي حاليت كي قني اللي أنا جن مصحف قدس لزلني زي مصحف نخالو أطهابيهم كبل ملي سلا دهر قرب جزي جن اتي حالي فوز أطوزنا برا مقبي تخل كلا ولاديتو مقبي مقبال مس أبيون مو أنا أوي كبلي سبي فلت أبوان درقي دك أي حان تخيكون وسيهم حجي أبعدهم جن قفعر إرسلو زلخو أوي كبلي إلن زربا مس جمرا أبشار شاي مدبر بوليس بأكال مسودنا الرخوبون كفلوم كاة قدس أولاديتو مسرعي أنت دا بجاخب أي تتشنغي والحان تي أقات أمنن أي تحاتو تكون أي تمرمرو كون سلزق سني إخي تصولو ترح قبر اللي كبل تزاربان نوي حكيت أنحقن مسمسارحتون ما أصورتون علي كابت مدبر نابتتون بقجل عصر تحموش تزفل لطو دليت لوتن قازيت نياتاتن زدت أسرولو عير عيرو قعزة ازوم كل تسرحت نياتات إمباسي أمريكا برقت كمبوصحات إيرتريان أسرات بزي حقو مسرح كسن فردنيوم عسران سلستن عمتهم أما أسرتي زدت أيزرلو أبي إيرترا سرحت نياتات إمباسي أمريكا زخونو زيقاتات كمست أسرو استفراليت أبصوات قريبي انتخوني كم توم بعربي عصر تخلطت كم تخلطشان حدن تأسيروم أبعيل عيرو كم زلو زنقرلوم كفروم قبر ميكايلن عليا الأمين نستبهلو أب كفلي بوليتيكون كتباون قديات إمباسي أمريكا أب إرترا سرحو زنبورو غيرو أب زمدن إرتران أمريكا نتسألوه كم زي اللي نقر إزو خوينو جن زوم سبات غازيت أثاث إرتران مربابات تقومتن بتقرينيات صحفو زنبرا نتي زغوص أروم تكال بإنجليز تورجي مامي أغلول سلوزنو وريئوم تأسيروم زبل زرباي سمعي كومون تخونون اتو قداي بوغع سلزيتا نغران نعوء مركوس زغابرا كس سلزيتا مسرطو اللومن منقست أمريكا نما أسرطون بزملكت بتداقا قامي نمنقست إرترا حاتيتون كريتو غليتوني أبرئستي زيتوعي دبلوماسيو يا كايدا منقستي مقهاس مسرطو سبعو مسلاتن كالئن ما أسرتي نايزوم كلتة إرتريان نزمدنا كلتة أنهاقرات بقالوتا تسليوي دهري دبوي جيجة إرتران إثوبيان استبت صحيو عرسلام الجرس دوب نخمل كتف أمريكا قبو آي قبرتن بمبال منقستي إرترا بتدقا قامو وقسي أبتقوانتي أمريكا نإثوبيان كينيان كمكن دزبويان مشارفتا محرياون كمني إرترا زخورن عشرحي تغيرو تغليتسي أب كم زبالة كم مجمرتا خلتش عن كل التنبيلو الشحكرة زمدنا خلتي أنا هقرات مبقر بفلاي قد دايزوم كل تأسرات كفلو من علن كم مدرا داري كهوون ترايو أب كلتش عن حموشتن من قصة أمريكا زوم كل تسرحتين ياتاتا قبو كسي كمسرط اللوم نفرديك أربون كفتحون بأمباسادرا دونالد ياماموتو مس بريزيدنت إسياسة فوركي بعتوب تزاتيون حتيتون نيرو إرترا نخطي التحابر كربت انتخوينا دما أمريكا بوغنا
قزي فاينانسياوي بفلاي هبتماي نمعبال زحقز تكنيكاوي دقف ويون ايرتراب زمرت اطلت صلات حقز كتقبر مخانا بعبي اخاء ام ملكات دوب ايرتران ايتوبيان زقب اسو قمتي خصوص المخاناون قال كم زعتوات ازربي بزي كازي امباسادر ياماموتو زوم اسرات اب كما يكونتات كم زلون بعبي اخاء بهوتهم كم زلون خرقاقت باكال كريهم حتي تونيرو أبتي بأكل بعيني رئي بوحدو هلواتهم كراغت على النزول حتو إسياس بؤنو بؤس الاستسامع توم أسرات هندبت أغرام تقنكمو جحمم تلاتيو كدون توم كعيروم بقلتوف كبعيل عيرو نبع أسمرا بيت صفات إمباسي أمريكا متيوم أبك أدمي أمباسادر ياموتو خمز قربو إنقاري شعو كابتن مدراوي قهنم ما أسرت عيل عيروم بقار كنوتس إنا زبل لعول تسفان أمنة نحديروم داقم كم سفطرو تسميعو منبرا دهرتي مسيا ما ماتوستا قبر ركب قن بؤون بؤو نابتز نبرو إلى عيروت مرسو دهرتي أبكرمي ما ماتوستا رأيو لقزي أمريكا سرحتن ياتاتا قبو أفر لكروخبون كفتحون أتبق أحتتت يخون مبر منقست إرترا كساب حجي حنقيدو نوتوم إسرات النهون عسران سلستن عمات هت أموم سويرو ميركب ولدك فلوم أتو قبر ميكائيل ويزورو أبراشن لو مدو صبح ولادنا يفتح كولو كل حنا بولو بوغاهي تمراريحهم حليفهم حواتون ولادون قن حادة معالتي نكو فلوم كريئو بتسولوتن تسفان يتبيلو كفلومون بتسولوتن كاا واترو أبلبن منفسن إرترايان هياويانا زخبركم سمعت انت حتى تلتن بهاي ارترا زغت كاتولو تصنحكم حد سئير تاريخ نايحاو قبر ميكايل اماني نيرو ابزغط المدبنا نايكال اوتو بتصغط تاريخ كان اربلكمينا كساب شعو سلام اسكلنا